لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله. بەڕێزان خۆشحاڵم لەوانەی 838 لەوانەکانی تەفسیری قورئانی پیرۆز بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین و هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەربگرن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن قوم موسى أمة يهدون بالحق وبه يعدلون. بەڵێ خۆشەویستان، خۆی گەورە لە درێژە و ئاتانێکەوە باس لە بەنی ئیسرائیل دەکا و هەروە لە زەمنی ئەوەش لەو دوو ئاتێ پێشووتر کە خۆی گەورە فەرمانی پێکردن وەکو هەموو خەڵکی بەنی ئیسرائیلیش و ئەهلی کتابیش مەشمولن بە ئیتیباکردنی ئەو کۆتا پێغەمبەرێکەوە محەممەد المستەفا صلی الله عليه وسلم. جا لێرەدا دەفەرمێ من قەومی موسى لە قەومی موسى لە بەنی ئیسرائیل کەسانێک هەنە يهدون بالحق وبه يعدلون، كواتا ڕێگای هیدایەتیان گرتیتە بەر و بەو هیدایەتەش بە حەق ڕێنمونی دەکەن و هەروها بەهۆیەوە عەدالەت دەکەن و ڕێگای ڕاستیان گرتیتە بەر. وەکو لە تەفسیری سعدی دەڵێ من قەومی موسى أمة أي جماعة، لە قەومی موسى جەماعەتێک هەیە دیارە مینەکە تەبعیضیە واتە لە قەومی موسى کۆمەڵێک و جەماعەتێک هەیە. لا تفسير معجل أمة يطلق لفظ الأمة في الاستعمال القرآني على كل مجموعة تجمعها صفات أو خصائص أو روابط مميزة. كواتا لفظ قرآني بيروز كاتك وباز لأمة دكا واتا هر كومالك كوا خربوينو لسر أساسك كوات صفتك كواني كرديتو وتسن تايبت من دي كوان كرتو بيان دقوتري أمة. والفريق من الأمة إذا اجتمعوا على رأي متميز، كواتا هر كومالك لسر رأي شي جياواز لرأي خلشي دي ككوبونو بيان قتري أمة. حتى الفرد الواحد المتميز يطلق عليه أنه أمة واحدة، حتى أقر تاك شخص يشبه جيابي لخلشي أو بيان قتري أمتك. لو إن إبراهيم كان أمة قانتا لله، كواتا إبراهيم عليه الصلاة والسلام أمتك بو بتاقي تاني لبروي جياواز لو خلقي سردمي خوي لسر عقيدة توحيد بو وهو إمامك بو كوا يقتدى به. ومن قوم موسى أمة يهدون بالحق. يهدون بالحق هل معالج دلي أي هم دعاة يدعون إلى سبيل ربهم. كواتا لقوم موساش لبني إسرائيل كسانش ينتدى يهدون بالحق واتوانا داعيو بانك خوازن يدعون إلى سبيل ربهم. خلشي بانك دكن لبوب ريقاي پروردگاريان وهروا فرمان بتساك دكن ريقري لخراب دكن يتر فيهدون الناس بذلك. خلشي رينموني دكن بوشيويا ولكنهم لا يتخذون وسيلة باطلة لما يقومون به من هداية. بهج شويك هو كاريشينا حق ناقر نبر لو ريقاي رينموني كردنيان لبو خلشي، بل يتخذون وسائل من الحق. كواتا لو دعوة بانقوازشان همو هو كاركانيان حق باطل تيدانيا، فهم ينصرون الحق بالحق ويهدون إلى الحق بالحق. كواتا حق بسرديخن هرب هو كاري حقيش، خلشي رينموني دكن هرب حق. كواتا معنى الباء في عبارة بالحق الاستعانة. كواتا يهدون بالحق واتا خلشرين مويندكن باكل بو استعانة واتا باستعانة كردن بتي بهو كاري حق. براسته خالش زور جرنجا
خودی دعوەکەکەوە حەق بی معنای ئەوە نییە کەوە بە هەر وەسیلەیەک بێ ئەتو مادەم خودی دعوەکە حەقە بە هەر وەسیلەیەک بە خەڵکی بام نە الغاية لا تبرر الوسيلة مادام غايەکەت شەریفە معنایەوە نیە بە هەر وەسیلەیەک بیگێ غایەی حەق مەبەستی حەق پێویستە بە هۆکاری حەقیش بیگرێ بەر ئەوە زۆر گرنگە و خاڵە کەواتە پێویستە ئەو دعوەی کە لە بۆ حەقە هۆکارەکان شەمووی حەق بن سەرچاویان گرتبی لە شەریعەتی خوا سبحانه وتعالى سەرچاویان گرتبی لە سونەتی پێغەمبەرەکەی صلی الله عليه وسلم ئەوجا ئەو کاتە ئەو دعوەیە فعلا دعوەیەکی حەقە و خوای گەورەش بەرەکەتداری دەکات لۆی خوای گەورە لە وەصفی کۆمەڵێک لە بەنی ئیسرائیل لە قەومی موسا دەکات دەفەرمی یەهدونە بالحەق خەڵکی ڕێنمونی دەکەن بە حەق وەکو لە تفسير قاسم دل يهدون بالحق أي موقنين ثابتين كسانيكن يقينيان هي ثباتيان لسر منهزة كان هي يهدون الناس بكلمة الحق خلشي رينموني دكن بكلمي حق ويدلونهم على الاستقامة ويرشدونهم يتر خلشي رينموني دكن لسر راستريبون لسر أو حقي يهدون بالحق وكل تفسير سعد ضلع أي يهدون به الناس في تعليمهم إياهم كواتا خلشي رينموني دكن يهدون به الناس في تعليم إياهم كواتا لفير كردنيا لبو خلشي هرب حق وفتواهم لهم هرب حق فتواشيان لدن كواتا زور قرنقا كوات دعوي حق هو كاركاني شي هموي حق بي ومن قوم موسى أمة يهدون بالحق وبه يعدلون وبه يعدلون وكل تفسير قاسم دلي وبالحق يعدلون بينهم في الحكم لا يجورون كواتا لحكم كردنج لنوانيان هرب حق حكم دكانوا عدالة دنوينن ظلم ناكن به الشيويك تاوكو دلي والآية سيقت لتفع ما عسى يوهمه تخصيص كتب الرحمة والتقوى والإيمان بمتبعي رسول الله صلى الله عليه وسلم من حرمان أسلاف قوم موسى عليه السلام من كل خير كواتا هاتيا كاتكوا خير سبحانه وتعالى لدؤات كي بيشوتر باسي لو كوا أو هداية رحمة تقوى وإيمانا كوا لشوين كوتواني رسول الله لبيغمبر لشوين كوتواني بيغمبري خاتمة كوا خير باسي كرد إتر تاوكو تيمان بقيني لبيش هاتني أو بيغمبر صلى الله عليه وسلم كسانك هبون لقوم موسى كسانك هبون لبني إسرائيل أوانيش بهمان شيوة لسر أو دعوة حقيبون بلام نجيشتن ببيغمبري إيما صلى الله عليه وسلم تاوكو إيماني بيبين كواتا لباب إنصاف وكل يرو لسندين جيغاي ديكا خواي قورا كاتك وباز لمنحرفة كان لإنحرافات بني إسرائيل دكا دفرون بلام كساني شيشان تيدا لسر حقا وهروها هل دريش قسكاين دلي وقيل هم الذين آمنوا بالنبي صلى الله عليه وسلم هندش دلين أو اللي ردا أو كسانك وإيمان ببيغمبري مهنا صلى الله عليه وسلم بلام زياتر رأي كيدك كوا بيشات بيغمبري صلى الله عليه وسلم أوان كسان شانتي دابو كوا يهدون بالحق وبي يعدلون بلام كالدواهاتين بيغمبري صلى الله عليه وسلم طبعا أو كساء وصفه لسر جيب ذلك فعلا متبعي بيغمبري ما بيصير أصلا تشكى اتباع كردني رسولي خاتم لضمني أو حقيقة على كتاب إخوان فرمانيا بيكرا وبه يعدلون ويعدلون به بينهم في الحكم بينهم بقضاياهم وكل بابنا لقضايا كان بين إخوان عدالة دكن وكو دفن وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكان بآياتنا يوقنون خواهي عين لا سورة السجدة باز لا بشيك لبني إسرائيل دكات نفرمي كسانك لو أنا جعلنا منهم أئمة كرديان مان بإمام يهدون بأمرنا خلشيرين موين دكان بفرماني إيمة لما صبروا وكان بآياتنا كاتك وصبر ينهبوا وهو يقين بآيات كان إيمه إنزا وكذا لا تسعدد وفي هذا فضيلة لأمة موسى عليه الصلاة والسلام واعتبر أستيوا وكو فضيلة وكو وصف شتاك لأمة موسى عليه الصلاة والسلام وأن الله تعالى جعل منهم هداة يهدون بأمره لأنه أوان كسانش هي كسانش تدا وكوا فعلا رين موين دكن بفرمان خواهي سبحانه وتعالى
لا تفسير معارج دلي وبه يعدلون ومن خلقنا ومن قوم موسى أمة يهدون بالحق وبه يعدلون. لتفسير معارج أي وبالحق يعدلون إذا حكموا بين الناس أو قضوا بين الخصوم كاتب بحق عدالة دنوينا كاتك وحكم لنوان خلشي دكن لو قضاء ومشكلانك ولا بينانا. فهم يستعينون بالحق وبالنظر الثاقب إليه كاتب أوان بس استعانة دكن هرب حق استعانة دكن كوالا لا كتابي خوي جوره واتا داوا يارمتي لحق دكن وبالنظر الثاقب إليه بودبونوا لكتابك خوي جوره سبحانه وتعالى لمعرفة وجه العدل الذي يحكم بين الناس تاو كبزان كوا بتشيوك عدالة دنوين لنوان خلشي عيني بو حقيقة على كتاب خوي جوره سبحانه وتعالى. أما الذين بقوا من بني إسرائيل على يهوديتهم بعد بعثة عيسى عليه السلام يتر ومن خلقنا ومن قوم موسى أمة يهدون بالحق وبيعدلون وكوتمان لقوم موسى لبني إسرائيل كسانك هبوين خوي وصفي عندك كوا بو حقي رينموني خلشي عندك كرد وهروها بو حقش عدالتيان دانوان لنوان خلشي أو أنا بون كوا فعلا لزمني موسى عليه الصلاة والسلام بلام لدواي أوي كوا. أما الذين بقوا من بني إسرائيل على يهوديتهم أواني كوا لبني إسرائيل مان ولا سرجوا لكياتي خوان بعد بعثة عيسى عليه السلام فلم يؤمنوا بعيسى يتر أواني لبني إسرائيل مان ولا سر يهوديتي خوان إيمانيا بعيسى نهنا عليه الصلاة والسلام كوا باشيويهات ولم يتبعوا ما أنزل عليه من ربي اتباعي أو فرمانانا أنك كوالالان خوي قولوا بعيسى بخشرا عليه الصلاة والسلام فليس فيهم حتما أمة يهدون بالحق وبه يعدلون يتر أواني كوامان وحتى عيسى هات عليه الصلاة والسلام إيمانيا بين هنا أوان لو وصفي دردسن أجر أوان أو وصفان لسد زيبا دبوا اتباع عيسى بكن لأنهم قد أخرجوا أنفسهم من قوم موسى بالكفر بعيسى كوات أوان لو حالتي لو آتي دردسن كوا قوم موسى كوا يهدون بالحق وبه يعدلون كاتكوا كفريا بعيسى. وكذلك الذين لم يؤمنوا بمحمد صلى الله عليه وسلم بعد بعثته وهروها أواني لبني إسرائيل إيمانيا بمحمد المصطفى هنا صلى الله عليه وسلم لدواء كوان نار درا يتر أوانيش الذين آمنوا بعيسى واتبعوا كوات أواني كوا لبني إسرائيل سلسل ديني موسى بن عليه الصلاة والسلام ما بنوه سلسل ديني عيسى بن عليه الصلاة والسلام إيمانيا بيشنا بلام إيمانيا ببيغمبر خاتمنا هنا صلى الله عليه وسلم ليس فيهم حتما أمة يهدون بالحق وبيعدلون كوات لزول كولا ديانا كانش أواني كوا إيمان ببيغمبر خاتمنا صلى الله عليه وسلم أواني وصفانا سد زي نبي يهدون بالحق وبيعدلون بسبب كفرهم بما يجب عليهم أن يؤمنوا به بسبب أوي كفريان كربو بيغمبري كوا دبا إيماني بيبينا كفريان كربي اتباع الشيان نكر وكفرمانيان بيكرابو بلائتر أو ديارة أو آتا وكل تفسير قاسم وكأن الإتيان بهذه الآية الكريمة فيه نوع احتراز مما تقدم كواتا وكو باس ماكر ضلتا وكو استثناك لو آتاني بيشوتر فإنه تعالى ذكر فيما تقدم من جملة من معايب بني إسرائيل لا أتكان بيشوتر كوماليق لا عيب عاركان بني إسرائيل باسكر كوا المنافية للكمال المناقضة للهداية أو عيب عاراني كوان هيانبو راسي لقال كمال مسلمانتي ناقون زيو لقال هدايات هل دوشيني تو فربما توهم متوهم أن هذا يعم جميعهم لو أنك سقوات يبقى فتهموا بني إسرائيل وابون فذكر تعالى أنا منهم طائفة مستقيمة هادية مهتدية ما خير هميا ما نقول كمالة كان تيدا بو بخوي لسر هدايات بو خلشيش يرينموني ذكر يتر وكل سندين زي قاعد كخوي جورا بوشي باس كده لبون منا خوي جورا هلا سورة آل عمران ده فنوي ليسوا سواء من أهل الكتاب أمة قائمة يتلون آيات الله آناء الليل وهم يسجدون عين به ماشوا لبني إسرائيل هم يوكو يجنين كمالة كان تيدا قائمة براستي بشريعة إخوة هل دستيو عبادتي إشي بوشي وكباسي دكاتا وهلوها هلا سورة آل عمران من أهل الكتاب لما يؤمن بالله وما أنزل إليكم وما أنزل إليهم خاشعين لله وكل كتاي سورة آل عمران كمالة كان تيدا إيمانيا بخواه إيمانيا با أو بأمي كلبون جودا بزك القرآن بيروز إيمانيا با بأمكاني كلبو بيشين جوج دا بزلبو موسى وعيسى عليه الصلاة والسلام كواتا
خۆی گەورە کە کەسانێک ئیستثنا دەکاتن کەسانێک لە ئەهلی کتاب جیا دەکاتەوە ئەوانە جیا دەکاتەوە کە یان ئەوەتە لە زەمەنی پێغەمبەرەکەی خۆیان ژیاینە و عەلەیهیمو سەڵاتو وەسەلام ئیتیباعی پێغەمبەرەکەی خۆیان کردێ و لەسەر پەیام و مەنهەجەکەی بە ئیخلاصەوە بە سەوابەوە ڕۆیشتینە ئەوانە جێگای مەدحن و جێگای ئەوەن کەوا لە ڕۆژ قیامەتێش عینی سەرفرازن بەڵام لە دوای هاتنی هەر پێغەمبەرێک لە دوای پێغەمبەری خوان کە ئیمانە پێ نەهینابی و بە تایبەتیش ئیمان نەهینان بە پێغەمبەری خاتەم عەلەیهیمو سەڵاتو وەسەلام طبعا ئەو کەسان لە سیفەتی مەدح دەردەچن واتە ناکرێ ئێستا بڵێ جوولەکەی یا خۆ دیانەکەی ئەو ئاتە لەسەر جێبەجێ نەخێر ئەو ئاتە لەسەر ئەو کەسان جێبەجێ دەبی کە لە زەمانی پێغەمبەری خۆیان فعلا متبع بووینە و یاخود ئەو کەسانی کە ئێستا یاخود لە دوای هاتنی پێغەمبەر صلی الله علیه و سلم گەیشتنە هاتنی پێغەمبەر صلی الله علیه و سلم ئیمانیان پێهینە ئەوانن کەوا صیفەتی مەدحیان لەسەر جێبەجێ دەبی وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون